اللهم إنا نسألك أن تجعلنا من أهل القرآن الذين هم أهلك وخاصتك يا رب العالمين كهذه كقرآن سوّج الله عند درجنا الله نية تماسكن القرآن منهج حياة قرآن يهوت ممريا يهوت كودانانو قرآن يهوت كودانانو بلن سن القرآن من دنو مجمريا سكيت كتعريف للناس قرآن من دنو منهج حياة لنلو زند كالله يوردنو علماء تعاريف ستوتال مجلج ستوتال ተዋውቀ ነው አልወይ እስኪ እንወቀው መጀመሪያ ቁርአን ምንድነው የሚለውን ዑለማዎች ምን ብለዋል ቁርአን ብሎ ማለት مصدر قرأ يقرأ قراءة فهو قرآن قرآن የሚለው مصدر ነው ለقرأ يقرأ ማለት ነው ቁርአን መለኮታዊ ኪታብ ነው በነብዩ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተወረደ ስለዚህ ሲገልጹት ምን አሉ القرآن هو كلام الله تعالى المنزل على قلب نبينا محمد صلى الله عليه وسلم المتعبد بتلاوته المتحدى به بأقصر سورة منه نعم قرآن بلو مالت كالله يتورد بنبياتش اللب لا يورد عندنا بسو يمنا ملكبة الله سبحانه وتعالى الله عز وجل يندن دونك المعجزات درقو يوردو የሆነ ኪታብ ነው